السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے اساں اڄ سوجھل سویر دے وچ ٻیٹھوں۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسو۔ اور جناب ساݙے نال اڄ گیسٹ we موجود ہن۔ اساں چاہسے کہ ساݙی سوجھل سویر بہت سوہݨی تھیوے، سوہݨے سوہݨے گیسٹ ساݙے نال مہمان ساݙے موجود ہن۔ تے جناب جام بشیر صاحب موجود ٻیٹھے ہن، یاسر ایڈووکیٹ صاحب موجود ٻیٹھے ہن تے عباسی صاحب، قاری اسلم عباسی صاحب ساݙے نال موجود ٻیٹھے ہن۔ اساں انہاں کوں welcome آکھسوں۔ تے جناب، تساں ماشاءاللہ، ساݙی جیڑھی موسم تبدیل تھیندا پئے اور تساں ݙیکھو کہ ساݙی وسیب دے وچ ہک ٻئی ہک رونق لڳی پئی ہے کݨک دے حوالے نال۔ تے اساں کݨک دی فصل تیار تھی ڳئی ہے، موسم بہار ہے تے ساݙا وسیب بڑا زرخیز ہے۔ تے ہوں حوالے نال تھوڑی سارے لوکیں نال ݙسیسو، اپݨے وسیب دیاں اڄ ڳالھیں کریسوں تساں ساݙے نال۔ سیاست چلدی رہ ویندی ہے، ٹھیک ہے نا، تحریکاں وی چلدیاں رہ ویندن، لیکن ہک ہلکی پھلکی گفتگو وی کریندے ویسوں کہ ساݙا وسیب ٻہوں سوہݨا، ماشاءاللہ اللہ تعالیٰ نے ساݙے سرائیکی خطے کوں ٻہوں سوہݨا بݨائے۔ اوندے وچ پھل پھل، ہر سبزیاں، ہر شے موجود ہے۔ کیا ڳالھ ہے کہ اساں ہر شے، ساݙی پیداوار ہووݨ دے باوجود، ساݙے اتھاں ہی مطلب وسائل وی ہووݨ دے باوجود اساں بے روزگار ہیسے، اساں مسائل دا شکار ہیسے۔ ساݙا جیڑھا کسان ہے، او اپݨی کݨک تاں رہیندے، لیکن اوندے گھر وچ جیڑھے نا داݨے کینی ہوندے پورے۔ ایویں اساں پھل تاں ݙیندوں، لیکن ساݙے اپݨے ٻال کینی کھا سڳدے۔ تے کیا وجہ ہے ایندی؟ تھوڑی تھوڑی ساکوں ݙسیسو۔ پہلے تاں اے کہیں موسم دے وچ پروگرام کرݨ دا تہاݙا شکریہ۔ بہار ہے اور ہر پاسے خوشبوآں ہن اور حقیقی رنگ اور خوشبوآں ہن جنہاں نال ساݙی روزی روٹی وی ہے اور ساݙے مزاج وی ماشاءاللہ بدلدے کھڑن، موسم بدلدے پن۔ جتھاں تک کساناں دا تعلق ہے، پاکستان دا اکثریتی طبقہ وی کسان ہے اور مسائل دا شکار وی سب توں زیادہ ہی ہے۔ ہک تے کجھ ایسے مسائل ہن جیڑھے قدرت دی طرفوں ہن، نیچرل ہوندن۔ کئی دفعہ فصلاں ٻہوں اچھیاں تھیندن، لیکن بے موسمیاں بارشاں آ ویندن، کوئی ایہو جہے حالات پیدا تھی ویندن کہ او بیچارہ اتنا پھل فروٹ او حاصل نہیں کر سڳدا، فصل دا جیڑھا اوندا حق بݨدا پیا ہوندا ہے، جتنی انہیں محنت کیتی ہوئی ہوندی ہے۔ ٻئی ہک اہم ڳالھ جیڑھی ہوندی ہے، او اے ہے کہ گورنمنٹ پلاننگ صحیح نہیں کر سڳدی۔ پچھلے دفعہ ایسا تھئے کہ اعداد و شمار انہاں دے کول غلط پڄن، انہاں نے اپݨی جیڑھی گندم ہے او ٻاہر برآمد کر ݙتی ہے۔ آخر اچ پتہ لڳے بھئی گندم ملک دے اندر شارٹ تھی ڳئی ہے، اٹے دا بحران آ ڳئے، ول انہاں نے مہنگے داماں برآمد کیتی ہے۔ اچھا، ایکوں ہݨ اساں انہاں دی نااہلی وی آکھ سڳدے ہیں یا کرپشن آکھ سڳدے ہیں کہ بعض لوگ ایسے ہوندن، حکومت دے وچ حصے دار ہوندن جیڑھے چاہندن کہ بھئی اساں چیزاں امپورٹ اور ایکسپورٹ ݙوہائیں ذریعہ نال او پیسہ کماندن۔ تے میرا جیڑھا ہے، ایندے اتے نقطہ نظر ایہا ہے کہ بھئی انڈیا کنوں اے ݙیکھن، او بجلی سستی ݙیندن، بلکہ سستی کیا ݙیندن، کساناں کوں بجلی او فری فراہم کریندن۔ ݙوجھا اے کہ او ریٹ مناسب ݙیندن اور گورنمنٹ خود خرید کر گھندی ہے۔ عوام کوں ول سبسڈی ݙے تے جنہاں کول او چیزاں نہیں ہوندیاں انہاں کوں سہولت فراہم کریندی ہے، جبکہ اتھاں گورنمنٹ کساناں دے اتے کݙاہیں کوئی ایݙی زیادہ توجہ نہیں ݙیندی۔ جی، جام یاسر صاحب، تساں ݙسیسو، تساں نوجوان ہو، تے اکثر نوجوان جیڑھے نا، او جیویں جام صاحب آہدے پئے، ساݙا علاقہ جیڑھا خطہ ہے، سرائیکی علاقہ جنوبی پنجاب جیکوں آکھیا ویندے، اتھاں مطلب ماشاءاللہ اے سارے نوجوان دی خواہش ہوندی ہے کہ اساں جیڑھا نا پڑھ لکھ تے اساں ونڄ کے نوکری کروں، حتیٰ کہ ساݙیاں زمیناں زرخیز زمیناں ہن، اساں انہاں کوں کروڑاں روپے کما سڳدوں اگر تھوڑی محنت کروں۔ تے اے کیا ہک دماغ بݨ چکے کہ اساں 20,000 والی، 30,000 والی نوکری تک واسطے دھکے کھاندے پئے ہوندوں تے اوور ایج we تھی ویندوں، لیکن اساں اپݨی زمین کوں آباد کینسے کریندے؟ ساݙے کول ابھی یا جیویں مٹے تے زمیناں ملدن، او گھنݨ کوں تیار نہیں اسی ہوندے، اساں اوندے تے نہیں سے لیندے۔ ایں طرف نوجواناں کوں آوݨا چاہیدا، اپݨا بزنس کرݨا چاہیدا ہے یا صرف نوکری کرݨی چاہیدی ہے؟ جی، اڄ دے ݙینہہ میں نوجواناں کوں اے کہساں کہ ساݙا خطہ زرعی علاقہ ہے، تاں انہاں کوں اپݨے زراعت نال وی جڑنا چاہیدا ہے تے نال نال اعلیٰ تعلیم وی حاصل کرݨی چاہیدی ہے۔ جدید سائنسی بنیاداں تے اگر ساکوں حکومت فیسلیٹیٹ کرے تاں ساݙا نوجوان وی اتھاں اپݨا رقبہ یا کاشت کر سڳدے، اوندے فصلات دی پیداوار اچ اضافہ کر سڳدے۔ لیکن بدقسمتی اے ہے کہ ساݙے خطے دے کساناں کوں، نوجواناں کوں او اے مواقع نہیں ݙتے ویندے، فیسلیٹیٹ نہیں کیتا ویندا۔ ساݙے کول بدقسمتی اے ہے کہ سالانہ نہری پاݨی کائنی۔ اگر پاݨی ہووے تاں پیداوار، بیسک چیز پاݨی ہوندی ہے کہیں وی فصل کیتے، کݨک ہے، کپاہ ہے یا ٻئے باغات ہن۔ تاں ہیں وجہ توں اساݙے لوگ، انہاں کوں مناسب ریٹ نہیں ملدے، پیداوار نہیں تھیندی، ہیں وجہ توں او مختلف پڑھے لکھے نوجوان ہی چاہندن کہ ساکوں نوکریاں ملن۔ اساں اے مطالبہ اڄ کرینے ہیں میڈیا دے تھرو، سرائیکستان ٹی وی دے ذریعے، کہ ساݙے نوجواناں کوں انہاں دا حصے دے مطابق، ایجوکیشن دے مطابق، اساں ہک پنجاب دے ادھ کنوں وی ہک زیادہ قوم ہے، تاں ساکوں 50% نوکریاں اچ کوٹہ ݙتا ونڄے، جے تک ساݙا صوبہ نہیں بݨدا، تاکہ نوجوان اپݨی روزگار حاصل کر سڳن۔ شکریہ۔ جی، ساݙے نال اسلم عباسی صاحب موجود ہن۔ اسلم عباسی صاحب، تساں ݙسیسو کہ ساݙے جیڑھے ساݙے ہیں خطے دے لوگ ہن، جنوبی پنجاب دے، خصوصاً ساݙے راجن پور دے تھی ڳئے، دیرہ دے تھی ڳئے لوگ، اے ویندن اتھاں سعودیہ وچ محنت مزدوری کرݨ ویندن، اے جناب دبئی وچ ونڄ کمیندن اور اپݨے گھر توں پرے رہندن۔ اور جیڑھا نا ہݨ جیویں کووڈ 19 دی وجہ نال بہت سارے مسائل دا شکار وی تھئن، او بے روزگار وی تھئن۔ کیا اوہے نوجوان اتھاں محنت کیوں نہیں کرݨ پسند کریندے؟ ایندی کیا وجہ ہے؟ اپݨے علاقے چ اتھاں او اٹھ وی مطلب دے کم کریندن، اتھاں ہر قسم دا اتھاں کم کرݨ سے نا انہاں کوں کوئی مسئلہ تھیندا۔ جی، سخت ترین محنت جی اتھاں کریندن، لیکن اتھاں او محنت کرݨ واسطے انہاں کوں شرم محسوس تھیندی اپݨے علاقے دے وچ، اپݨے ملک دے وچ۔ ایندی کیا وجہ ہے؟ اصل دے وچ ساݙے نوجواناں کوں جیڑھا ہے نا، اتھاں اے وی نہیں شعور ݙیوایا ڳیا یار، اپݨی دھرتی جیڑھی نا اپݨی ہوندی ہے۔ تے ݙوجھا اتھاں کوئی فیسلٹیز وی کائنی سرائیکی خطے دے وچ۔ حالانکہ بڑے پڑھے لکھے لوگ ہن۔ میرا بیٹا وی ماسٹر ہے، تے او وی دبئی ونڄ تے یعنی کہ کماندا کھڑے۔ کیوں کہ اتھاں نہ کوئی روزگار ہے، نہ حکومت نے کوئی روزگار دا یعنی کہ سلسلہ نہیں اتھاں کیتا۔ تے لوگ مجبوراً شودے ٻاہر نکل ویندن۔ نہ اتھاں کوئی پاݨی دا یعنی کہ اتھاں سسٹم ہے، تے نہ ٹیوب ویلاں کوں، یعنی جیڑھے ٹیوب ویل سارے اتھاں چلدن، انہاں کنوں اتنا بل گھدا ویندے کہ لوکاں دے چیخاں نکل ویندن۔ تے جیویں جام صاحب نے فرمایا کہ اتھاں جیویں انڈیا دے وچ سبسڈی ہے، بلکہ اتھاں تاں بل گھندے وی کوئی نہیں۔ تے ایں واسطے نوجوان جیڑھے ہن بیچارے، او ہیں مجبوری دے تحت ٻاہر ملک نکل ویندن اپݨے خطے کوں چھوڑ تے۔ جی جناب، اساں اپݨے جیڑھے اتھاں ساݙے موجود گیسٹ دا اساں شکریہ ادا کریندوں کہ اڄ تشریف گھن آئن اور ساݙے نوجوانیں دی روزگار دے حوالے نال اور ساݙی دھرتی دے جیڑھی کہ ٻہوں سوہݨی دھرتی ہے، ساݙے سرائیکی خطہ ٻہوں حسین اور اللہ تعالیٰ نے ایکوں جنگل وی ݙتن، پہاڑ وی ݙتن، دریا وی ݙتن، جناب میدانی ہے تے جتھاں اتھاں پہاڑی وی ہے اور ہر قسم دی اتھاں موسم وی موجود ہن۔ لیکن ڳالھ او ہے کہ ساݙی دھرتی کوں محروم رکھیا ڳئے اور ہیندے کوں ہی فائدہ وی چاوݨ والے چیندے پئن، لیکن ہوندی مقامی جیڑھی آبادی او فائدہ نہیں چا سڳدی پئی اور مجبوراً جنہیں ٻنہیں کوں فائدہ ݙیوݨ والے لوگ خود محنت مزدوری دی غرض نال پاکستان توں ٻاہر اپݨے کوں تے اپݨے پیاریں کوں دور رہ تے محنت مزدوری کریندن تے اوہو پیسہ اپݨے گھر بھیجیندن۔ تے اللہ کرے کہ ساݙی حکومت کوں، ساݙی دھرتی دے واسیاں کوں، ساݙی دھرتی دے ذمہ دار جیڑھے لوگ ہن، جیڑھے کہ پالیسی بݨیندن، انہاں کوں اللہ تعالیٰ ہدایت ݙیوے کہ او اینجھے پالیسی، انسان دوست پالیسیاں بݨاون کہ ساݙے جتنے وی ساݙے ٻال، پڑھے لکھے ٻال ہن، انہاں کوں نوکریاں ملن، ساݙے جیڑھے ٹیکنیکل فنی تعلیم حاصل کیتی کھڑن ٻال، جنہیں تربیت کیتی کھڑن، انہاں کوں بہتر انداز وچ اتھاں اپݨا کم کرݨ دے مواقع ملن۔ تے میکوں یعنی کہ کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔